السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دے خدمت دے وچ اڄ آلے ہک نہایت ہی افسوسناک ویڈیو دے نال۔ جی دوستو، اڄ دا جیڑھا واقعہ ہے نا، بڑا افسوس لڳا ہے کہ داجل شہر دا ہک نوجوان جیندا ناں ہے سرمد محبوب، مہار قوم نال اوندا تعلق ہئی۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، ترے ٻچے ہن۔ ہک ٻچہ تاں اوندا جون دے وچ ڄما ہئی، معصوم ٻچہ ہئی۔ اس کوں عسکری بینک دے وچ او کیشیئر ہئی، اس کوں شہید کر ݙتا ڳیا۔ کتنا افسوس ہے یار۔ اے جیڑھا عسکری بینک ہے، اکثر بندے پچھدے پئن، دوست پچھدے پئن بھئی کیڑھی جاہ تے ہے۔ اے کوٹ چھٹے دا علاقہ ہے، حدود ہے چوٹی زیریں دی، ایئرپورٹ روڈ دے اتے ہے اے عسکری بینک۔ بھئی ڈاکو آئن بینک لٹݨ واسطے، تے اس بندے نوجوان مزاحمت کیتی ہے، ڈاکوآں نال بھڑ ڳئے، انہاں اس کوں گولی مار ݙتی ہے۔ تے کجھ دوست ݙسیندے پئن کہ اے وجہ ہی نہیں، کوئی ہور وجہ ہے۔ تے جیڑھلے کوئی ایندی مزید کوئی اپڈیٹ آندی ہے تاں میں دوستاں دے نال او وی میں شیئر کریساں۔ جی دوستو، رات وقت ایندی ڈیڈ باڈی گھن کے ڳئے ہسپتال پوسٹ مارٹم واسطے۔ تے سݨدے ایویں پئے کہ جیڑھا علی عمران ایس ایچ او ہے، اس جیڑھا ہے رات ملزم گرفتار کر گھدا ہئی۔ ݙیکھو ہݨ اپڈیٹ آندی ہے تاں وت میں دوستاں دے نال شیئر کریساں کہ اس کوں کئیں مارا ہے تے کیوں مارا ہے۔ اے جیڑھے ویلے اپڈیٹ میکوں ملسی میں دوستاں دے نال شیئر کریساں۔ لیکن دوستو، کتنا وݙا ظلم تھیا۔ اے جیڑھے ملازمین ہن، جیڑھے اے اپݨی جاناں دا نذرانہ ݙیندن، جاناں قربان کریندن، کیا ایکوں بینک اتنا تحفظ ایندی فیملی کوں ݙیسی؟ کیا ایندی فیملی they وچوں کہیں کوں ملازمت ݙیسی؟ کیا اس کوں جیڑھیاں ٻئیاں سہولتاں ہن، کیا اس کوں ملسن؟ ہک دوست اے وی ݙسیندا پیا ہئی کہ جیڑھا بندہ آئے لٹݨ مارݨ واسطے، او فوجی وردی دے وچ ہئی۔ اللہ بہتر ڄاݨدا ہے بھئی او فوجی وردی دے وچ ہئی، سیکورٹی گارڈ ہئی یا جوݨ وی ہئی، بھئی فوجی وردی دے وچ او ہئی۔ واللہ اوندا تعلق بینک نال ہئی، واللہ اوندا تعلق ٻاہر دے کہیں بندے نال ہئی۔ بہرحال قاتل گرفتار تھی ڳئے۔ ہݨ تساں ݙسو بھئی، اے ہݨ جیڑھا انصاف اگر سی سی ڈی کرے تاں او غلط ہوسی۔ ہݨ صاف ظاہر ہے، ایدا مقدمہ چلسی، وکیل کرݨا پوسی۔ ہک بندے دی، نوجوان دی، ایویں سمجھو بھئی جان ہی چلی ڳئی۔ گھر آلیاں واسطے بہت بڑا صدمہ ہے۔ ہݨ اے کیس لڑݨ واسطے وی تاں انہاں کوں لکھاں روپے چاہیدے۔ فیساں وکیلاں دیاں، تاریخاں تے آوݨا ونڄݨا، تھاݨے تے آوݨا ونڄݨا، انہاں واسطے صدمے توں علاوہ اے جیڑھی دوہری مصیبت ہے، اے وی ٻہوں زیادہ ہے۔ حالانکہ انہیں کیساں دا فوری انصاف کرݨا چاہیدا ہے، تاکہ جیڑھے ورثاء ہوندن متوفی دے، انہاں کوں کم از کم کوئی سہولت تاں مل ونڄے، اخراجات توں بچ ونڄن۔ حالانکہ اے جیڑھے بے گناہ ہن تے جیڑھے غریب قتل تھی ویندن، سرکاری وکیل دا حق بݨدا ہے کہ اس دی سپورٹ کرے۔ باقی دوستو، اس دا صدمہ ٻہوں زیادہ ہے۔ اے جیڑھے درندے اے دندناندے ودن، انہاں کوں خدا غرق کرے۔ تے ساݙی ڈی پی او صاحب کول، آر پی او صاحب کول ساݙی گزارش اے ہے، ہک تاں انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے، ݙوجھا مین ریزن ایندی سامݨے لائی ونڄے، تحقیقات کر کے اے وقوعہ کیوں تھئے تے کس واسطے تھئے، جیڑھا کہ نہیں تھیوݨا چاہیدا۔ تاں دوستو، اتنا افسوس لڳے جیندا کوئی حد تے حساب کونی۔ اے حالات تھی ڳئن۔ میں حیران ہاں، ٻیا ہک ڈی جی خان دے وچ ٹیچنگ ہسپتال دے وچ دوستو، تساں سݨا ہوسی کہ اتھاں 65 ایمبولینساں ہن پرائیویٹ، جیڑھیاں ٻاہروں کھڑوندیاں ہن ہسپتال دے۔ او ایم ایس صاحب انہاں کوں بند کر ݙتا ہے۔ بھئی گیٹ دے اتے جیڑھا نا، ہسپتال دے گیٹ تے میکوں کوئی گݙی پرائیویٹ نظر نہ آوے۔ 10 گݙیاں تاں بند تھی ڳئین۔ سارے عملے والے ݙسیندے پئن، بھئی اساں ایم این اے حنیف پتافی صاحب کول ڳئے ہیں، گزارش کیتی سے، ایم ایس کوں وی گزارش کیتی سے، لیکن کوئی مندا نہیں۔ میں ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، بندے ݙسیندے پئن بھئی اتھاں 12، 13، 12، 13، 10، اے ڈیتھ تھیندی ہے ڈیلی دی بنداں دی اتھاں۔ او ڈیڈ باڈیاں کیویں گھن کے ونڄن؟ میں کل ݙیہدا پیاں، ہک ٹرک دے اتے ڈیڈ باڈی کوں گھن کے ڳئن، ٹرک دے اتے۔ یار، کیݙا بڑا ظلم ہے۔ اس توں علاوہ چلو جیڑھے فوت تھی ڳئن، ورثا اوکھے تھیون، سوکھے تھیون، او اپݨیاں میت کوں، اپݨے پیاراں دیاں لاشاں کوں گھن کے ونڄݨا انہاں۔ کئی ایسے ہن ایمرجنسی مریض جنہاں کوں ملتان ریفر کیتا ویندا ہے، کہیں ٻئے ہسپتال ریفر کیتا ویندا ہے۔ اگر ٻاہر کوئی ایمبولینس دی سہولت نہ ہووے تاں ہک قیمتی جان لڳی ویسی۔ گورنمنٹ کوں اس تے سوچݨا چاہیدا ہے، محترمہ مریم نواز صاحب کوں سوچݨا چاہیدا ہے، یا تاں ہسپتالاں دے وچ اتنیاں ایمبولینساں ہوون جو کہیں کوں تکلیف نہ تھیوے، یا جیڑھیاں ٻاہر پرائیویٹ کھڑوتیاں ایمبولینساں، تاں انہاں کوں اجازت ݙتی ونڄے۔ انہاں ایمبولینساں دے اتے ارباں روپے لڳے پئن، کروڑاں روپے لڳے پئن۔ کتنے بنداں دا روزگار ایندے نال وابستہ ہے، کتنے بندے بے روزگار تھی ڳئن، انہاں دے گھر دے چولہے تک بجھ ڳئن۔ ساکوں بطور انسان اے انسانیت دی توہین ہے کہ ڈیڈ باڈیاں جیڑھیاں نا ٹرکاں دے اتے ہوون، ٻاہر دے نال وارڈاں دے وچ پئیاں ہن، سٹریچراں دے اتے پئیاں ہن۔ ڈاکٹر صاحب آہدن کہ اے تہاݙا مسئلہ ہے، جیویں مرضی ہے کہ گھن ونڄو۔ تاں اے بے حرمتی ہے۔ مہربانی کرو، ہر کہیں مرݨا ہے، اساں وی مرݨا ہے۔ تے اے جیہاں ظلم نہ کرو۔ 4، 4، 5، 5 گھنٹے میں ݙیہدا پیاں ہمی کہ ڈیڈ باڈی دے نال ورثا ذلیل تھیندے کھڑوتے۔ اس چیز تے وی جیڑھی ساری صحافی برادری ڈی جی خان دی ہے، انہاں کوں آواز بلند کرݨی چاہیدی ہے بھرپور طریقے نال، تاکہ اے جیڑھا ظلم تھیندا پئے، اے نہ تھیوے۔ جی دوستو، اے اڄ دی ہک افسوسناک ویڈیو ہئی، جیڑھی میں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ہاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔